ڪهڙو ان ۾ ڪم هو؟ رات جو مشينون جيڪو ٻوڙائين ٿي، تون سنگل هينڊيڊلي ٻه ضلعا ٻوڙڻ جي ڪوشش پيو ڪرين. سر مان ڇو ڪندم ائين سر؟ بلڪل تون ڪرين پيو. صبح ڊيزل ڪو ڏنو آهي، ڊيزل جي ڪري مشينون بند ٿيون. تون ٻه ضلعا ٻوڙڻ جي ڪوشش ڪئي آهي. اڄ جيڪي اسان ڳوٺن مان پاڻي ڪڍرايوسين، اهي پاڻي ۾ اڄ وري واپس اهي ڳوٺ حيدرآباد ضلعي جا ٻڏي ويا. هيڏانهن مٽياري ٻوڙڻ جي ڪوشش ڪئي اٿئي. تو جهڙا انڪامپيٽنٽ ماڻهو ئي سڄي تباهي پيا ڪن. تو ڇو وڃي رات جو مشينون بند ڪرايون آهن؟ سر بند نه ڪرايون آهن اسان اتان شفٽ ڪري بند نه سر ڊيزل ئي ڪونه ڏنو آهي. ناظرين مٽياري ۾ پيپلز پارٽي جي M N A Tariq Shah Jamot irrigation XEN Tariq Kehar مٿان سخت ڪاوڙجي پيو. ايس ايس نيوز جي رپورٽر نويد خاصخيلي موجب طارق شاهه ڄاموٽ ايڪسين طارق ڪيهر کي چيو ته تون اڪيلو سر ٻه ضلعا ٻوڙڻ جي ڪوشش ڪئي آهي، حيدرآباد جا ڪافي ڳوٺ ۽ هيٺان مٽياري کي به ٻوڙيو آهي، تو جهڙا نااهل ماڻهو سڄي تباهي ڪري رهيا آهن، توهان چاهيو ٿا ته آباديون ٻڏن ته توهان کي پئسا ملن. ناظرين وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو S S news web channel, اسان جي چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪرڻ نه وساريندا.